السلام عليكم شهر رشد سنتا مي سلام دس بس نيم هزار کانٹو کا کرا مایا سندھا سکرات کو ازگرا ہوتا کا بجا سکرا شہر جما اے ٹی بھی خاص کر میر زبر کریم ہا سا مانش تو شہر جما بجا سکرا سن 2019 سال یزدوی مہینہ 20 تاریخ کا روشن ما بجا سکرا شہر جما اے شہر فرماش مے فل موجود ہے سنتا ازگرا با کام فرماش ہے کہ سر گلے فرماش ہے کہ ویر رمضان شہرانی ریکارڈ کا کھے میر رمضان با کام فرماش ہے یکے باندھی شاہ جوید آباد آباد فرماشے اسپیشلی یکے خاص کر فیصل سلیم فرماشے یکے میر زبری صاحب آباد آباد فرماشے یکے دا خاص کر مونگ چرا ماسٹر فرماشے ہمیں سنتانی اسپیشل فرماشے یکے توکل آباد آباد فرماشے یکے سخی آباد آباد فرماشے یکے کراچی مری گوٹا دا وزیر مری فرماشے آزم فرماشے عزیز فرماشے یکے تاویز خاصا جوید آج کراچی اسپیشل فرماشے یکے محمد نواز دا کوئٹہ دے فرماش ہے اللہ مری سنتا خوش کرا کوئر گڑ دے جلال شاہ جے فرماش ہے اللہ مری سنتا خوش کرا اور اسی تمام یہ مرد نام ہے کمال کندرا ہے سلانی تتار گا گھتی جڑے تو کنا رمی دے آدما مزانی تئی کرس تیر رنگا جی بے سوچ گا بندا نہ جانی تے بے نیاز نے بات چھے ما گا گریا رڑانی زندگی گڑنے پھر میں اس تے جو کمے فرانی منا شاد تیمو دین سی کم کو عزت بلا دیانی ہی لما یمرد چکا کے سامنے دی ہمتانی مصطفی محمد ابو دا میں چمنی تارے شوانی میں یہ گاڑو لے ضرور بیا تر برابر نہ سو ہوانی میں گبا پورا با سی ملاقات من دست دست بیا رڑانی ہر کنے دستا یرب دا جو بھاگ شرب تانی اللہ کوڑ با دے کو بڑے دار دست بیا لازمی نی دل منی او مانا کاری میں سنگھرے والا دیانی مگی تو گلا دروانے چکڑو لا بھلگانی جی حرامی سکتے زمانے لے لے اگر تب تکانی مشاہری زہیرا بزر تو اپنا پورا لیٹا ناگمانی گال ہزار خشائر ہے تی ترپا بشمی جڑانی شہر نہ میر کریم ہے مدرو لی گوارے دنانی میر کریم کام ہوت پرے اثر پر آشاہ جوانی تبی جو گز جانی نکوستا نائے چکڑ دولے سیاس تیری تا سے بلا جار دی گاں تری وشتے ہر وار دوانی نفرت بوری نیار تی نے خطابان وزتے نی تبل ہرے سالہ پڑی تا حضرت سنت کال جانی ہمان پیپران سکتے زوالاتے تا ہیڈ ماسٹر نی تبستے ہیں بند بوت کنا ہاں سین ہرے جادو گرانی تا ڈگری حاصل کتنا زرتما سین افسرانی پاڑ ودی مضبوط کتنا درش کرے پلار دینی سب بھرے موچا جھلگتا گرم ساتھیں وی دھانی زوار بھی ایرو پرینا تا کدی دیرے دھیانی تا کدو در ملک دورا تی سوچ دراشے بزرانی چو باپ سیگر تو وطنا تا گوڑ دھری جنگی رولامی ترا مند گئی جنجو کمیشنر فوج جر لے لے کیانی تیری دوست ڈی آجی پلو سے زور برو چم ہو بتنی سہ شے آپ تیہ ٹھیک کرائے بھدر ای دان آنی قسم تو مردی و دولت وش نیتا پر دینی داشت کم میرے کریم آما ہر سہ شے تاکتنی تیجو شجد باو حیمتا دش دے شے پالوانی زار ماں گھاد گام آئے تزیر کرو خود دشمنانی چوک دے حضرت علیہ داشت کم وار کافرانی بیت ہم در دے غریب آنسار ہو بے وارسانی میرے وہاں بھی تھی خدا پاک بہت کی در رہا ہمتانی تی بات سے ہی دورتا تھا پھر تھا بیٹ ڈالا رانی بندلو دا بندل تھا مرمرے ماری سرانی ننگرے بٹی برانا دل چڑے داد رانی چوکے حضرت و سمارا نام گنی یہ روشنی تی کس پتا ڈھارو جھتے میں بستنا تو لڑکوانی تر جگ میں ڈولا پھر گئے ہمیں ماں پھلو کھنے چھاڑ دھانی گٹ گوت کا نمورتی تی سو ہوا تھا رہنچ پانی مال کئی گنیا رپورو مچے شے ستا کرنی تاٹ کرے زانتو ہوئے کے کتنا دل مردمانی سیاستی سردار سردار موت پرو میر ٹکرانی کو سری سادہ وان پار امتی کل مندگانی تیکرا کشکو ڈولا چو دھمز وے چار پلوے نی نیمگا لیٹے بلائے پر پر رکو با کی جہانی تنشت وے خوزدار شاراتی ہند کوٹا کی چانی سندڑی گنجے کراچی جو سرتی جزگانی چر دو کولو لینا ہوا چاکری اوڈ کافرانی یوں تھی لیٹی حویرگا چو رنگا رشی مکڑانی ورکرا نارا جھلگا میر کریم ہیرو نامی گوہتی گولو جلسہ ہم بار ازارے ہمتانی تحال میں سمجھیں گا پٹوک سنگ کیمتانی اشتیابتی رنجا مدار شاہد تیرہ ہم بھرو دینی یا ظلم ختم ابھی تھا یا ترومی زندگانی یا دنیا آگ کہتا اتحاد پارٹی عوامی میں گور کی آشار پیش آن تیسرا ساہ دیانی اڑا لیڑ بھی ہمہ نیارا گرت گا شیر حل مہانی جزو گئے خوزدار شاراتی کارباز ہیں دفترانی دشمنانی جانش ہو گئے پٹ رہے بھاو دیدگانی خط چنان لکا کروڑا باز در ورے حرامی 2012 سن اکتوبر تاریخ 2 نی شیخ سے خوزدار شاراں سینئر صاحب سرانی چل گئے ایک بار ہونا وجہ رڈو بندرانی لیٹ تو دیدار چکا جو آتنا دوستو کھانی جنتا حور انتظار آبا کیا گو فرشتانی میرکری اندیرہ نواتا ترہ دھاتے پیغامبرانی تبیا گو سابیاں آور بھی ترہ گون پچی شادتانی مردوہ دست نرسی دا دل نترکی وارسانی میرکری کناشتو نی وقت پرتگا لازتانی میں پدی پچار بٹا ہوا میر گردے میڑوانی نئے جہاں تاری کریم ہے نئے حویر کے سوریانی بھاورا دیتا کمالے تزرتا کمبار ہوشترانی آج تا پورا کروک ہے
हाँ यक बड़ा पाक रामता नहीं मेरे के कारण ना बिल मिल बदनी ना कर सही नहीं किसे आगा हमने हवा मर मबे में सका नहीं शहर करीम खाने तैयार है नहीं मैं मरू काटा जानी मजगरे मीरा वट्टा चो पारसरी दे मध्यानी मंगलो सुबह हजार खान काबिर सूर्य नामी बुजरा सोरा जुम्मा मैं संगतो दोस्तन दिरानी अजगरो लाड़ी मीरा सरबरा साजी करानी कुल में काबिर कदर हमारा दोस्त मीरा ठेंगियानी तेरा चार तो शह बुजुर्ग भी दिल को शाहरानी मई हवेशरा जरूर जीर मंगो ठचा हिरथानी बस नौशहरा हमें आलानी मार वही करानी।